درود بینندگان ارجمند، سلسله برنامه انسان و حقوق است بخشیده به تجلیل روز پرزیدنت جمهوری تاجیکستان. منظور شما در مهمانی برنامه حضور دارند صبح‌الدین بحرالدین زاده، نامزد علم‌های حقوق شناسی. خوش آمدید. تشکر. سلامت باشید. همه ساله 16 نوامبر همچون روز پرزیدنت جمهوری تاجیکستان تجلیل کرده می شود. آیا منصب پرزیدنتی و تجلیل آن زمینه‌های تاریخی خود را دارند؟ 16 نوامبر همه ساله ما روز پرزیدنت جمهوری تاجیکستان را جشن میگیریم که آن با پیشنهاد حکومت جمهوری تاجیکستان 15 اپریل 2016 از طرف مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان تغییرات علاوه به قانون درباره روزهای عید وارد کرده شد که طبق آن همه ساله 16 نوامبر یک روز بسیار تاریخی برای ملت تاجیک است که همچون روز پرزیدنت جمهوری تاجیکستان تجلیل کرده می شود. اگر که دقت داشته باشید، گرچند که تأسیس یابی منصب پرزیدنتی در اوایل سالهای 90 هم در تاجیکستان جای داشت، لیکن انتخاب آن و طریق عمومی خلقی آوازدهی عمومی خلقی پنهانی تنها در سال 1994 در برابر قبول کردن آواز دادن به لایحه نوی کنستیتوسیون جمهوری تاجیکستان اینچنین انتخابی بودن منصب پرزیدنتی پیشکش کرده شد و آن قبول کرده شد و خوشبختانه از همان دوره سر کرده منصب پرزیدنتی جمهوری تاجیکستان همچون منصبی است که از طرف خلق به واسطه انتخاب کرده می شود و به مهلت معین. نگفته نماند که تاریخ نشان داد که تا دور 1994 منصب پرزیدنت رو ما انتخاب نه تعیین میکردیم. تعیین به معنی آن است که از طرف شورای عالی جمهوری تاجیکستان نامزدها که پیشکش کرده میشن آنها با طریق آوازدهی خودشان آن رو پیشکش کرده انتخاب میکردن و تعیین میکردن، یعنی که خلق توسط نمایندگی خود آن رو آوازدهی میکرد. آوازدهی در آن دوره بودن از آوازدهی سال 94 فرقش کلان است، زیرا که در اینجا خلق به واسطه از دو و زیاده نامزد یکی را انتخاب کرده به آن آواز داده است. چه اهمیت تاریخی دارد؟ وقتی که به سر و سامانی هایی که در جمهوری تاجیکستان جنگ شهروندی و بحث های زیاد سیاسی داخلی بیرونی که نسبت تاجیکستان شده گذشت، اثبات آن شد که منصب پرزیدنتی که تا سال 92 سال در تاجیکستان جای داشت یک قطار کمبودی خودش را نشان داد، زیرا که در یک وقت دو شاخه حاکمیت، یکی از جانب مقامات قانونگذار نمایندگی قانونگذار، دیگری از مقامات عالی اداره کنی، در بینشان همدیگر فهمی معین کردن سمت یگانه سیاست دولتی رو چه در داخل کشور چه بیرون از کشور نداشتند و تعیین شدن محترم امام علی رحمان به وظیفه رئیس شورای عالی امکانیت داد که تاجیکستان البته در زیر رهبری به واسطه رئیس شورای عالی آنها لایحه نوی کنستیتوسیون رو کار کرده برامون تهیه کردن و به خلق پیشکش کردن و اولین مرتبه در کنستیتوسیون جمهوری تاجیکستان شکل اداره کنی جمهوری پرزیدنتی در اونجا درج گردیده بود و اوید این بحث های بسیار سخن راندن ممکن است، زیرا که تو از سال 1990 تا 1994 تهیه کردن پیشکش کردن دو و زیاده گروه های کاری، پیشنهاد کردن لایحه های گوناگونی دو و زیاده لایحه های مستقل کنستیتوسیون از طرف هم گروه چه تاسیس داده شده هم از گروه مختلف به آن آورده رساند که باید حتما این پرابلم معمای وابسته به شکل اداره کنی به طریق عمومی خلقی به آواز گذاشته شود و خوشبختانه در کنستیتوسیون آن درج گردید. نگفته نماند که اون ضدیت های سیاسی داخلی بیرونی که در تاجیکستان جای داشت در آن دوره همش عاقبتش به آن آورده رساند که نارمایی که ما داشتیم تا 1997 سال تا بستن صلح بین طرف‌های مختلف یک چند معمای زیاد به جمعیت آورد و حتی اگر دقت داده باشید اگر در یک چند سخنرانی خود اساسگذار وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان بارها در برآمدهای خود قید کردند که در همون دوره ذخیره‌های اقتصادی ما به طلبات زمانه جوابگوی نبود
برای چه؟ برای اینکه هر گروه های مختلف میخواستند که با منفعت های خودشون اداره کنی دولت رو استفاده برن و محض ضرورت تاریخی پیدا شد که باید شخصیت رهبر سرور حکومت جمهوری تاجیکستان شود که همه سیاست رو در یک جایگه از یک گریبان سر برده به پیش خلق تاجیک رو برد و خوشبختانه ما به آن روز رسیدیم که از سال 1994 این جانب منصب پرزیدنت جمهوری تاجیکستان معین کرده شد و شخص با وفا برای خلق خودش امام علی رحمان توانست که در دوام 30 سال آینده همچون پرزیدنت جمهوری تاجیکستان از روی طلبات کانستیتوسیا صلاحیت خودش رو پیش برد. خب سلامت باشید. پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در جشن 30 سالگی روز قبول کنستیتوسیای جمهوری تاجیکستان وابسته به شکل اداره کنی پرزیدنت و درج آن در کشور فکر و اندیشه خود را گفته گذاشتند. اهمیت جاری نمودن شکل اداره پرزیدنتی در کشور چگونه است به اندیشه شما؟ در روزهای تجلیل 30 سالگی قبول کنستیتوسیای جمهوری تاجیکستان پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان وابسته به این معماهایی که کدام شکل اداره کنی در تاجیکستان باید جاری کرد بسیار سخنهای خوب گفتن و آن سخنها تاریخ اثبات آن است که همین سخنها اساسهای خودش را داشت که برای چی ما شکل اداره کنی پارلمنتی شکل اداره کنی جمهوری پرزیدنتی رو انتخاب کردیم و نگفته نماند که محض با پیشنهاد خود پیشوای معظم ملت محترم امام علی رحمان شکل اداره کنی پرزیدنتی در لایحه کنستیتوسیای جمهوری تاجیکستان درج گردیده بود و اون از طرف خلق با پرگی دستگیری کرده شد. سوالی به میان میاد که بله که چه اهمیت داشت که شکل اداره کنی پرزیدنتی رو ما جاری کنیم. باز تکرار هم شود باید قید کنیم که همین ضدیت های داخلی که از اون گروه های مختلف استفاده بردن و منفعت های خلق منفعت های گروهی خودش رو در جای اول میگذاشتن همین خلق تاجیک رو وادار ساخت که شخصی رو انتخاب کنند که اون شخص از عهده متمرکز گرداندن جمهوری تاجیکستان یگانگی مرز جمهوری تاجیکستان جاری نمودن بنیاد دولت حقوق بنیاد در آینده دنیوی و یگانه سهم ارزنده را گذارد و محض همین 33 سال استقلال جمهوری تاجیکستان به ما گواهی آن است که آن مقصدهایی که در نزد ساختار نو اداره کنی پرزیدنتی پیشنهاد کرده شده بود اون در عمل همه روزه ثمره بسیار خوب به ما پیشکش کرده ایستاده است و نگفته نماند که اون اقدام های نیک پیشوای معظم ملت محترم امام علی رحمان که در عرصه بین المللی دستگیری خود را یافتند همه اون گواهی آن است که خلق تاجیک از نگاه نظر تاریخ و انتخاب شخصی مسئول به خطاگی راه نداده است، برعکس با کامیابی هایی که به دست آورد هایی که در این سالها ما به آن آمده رسیدیم و اعتراف جمهوری تاجیکستان همچون دولت صاحب اختیار در عرصه بین المللی این محض از شکل اداره کنی پرزیدنتی آغاز می‌یابد و این بسیار خوب است و ما با آن را در آینده باید رونق رواج بدهیم. تأثیر شکل اداره کنی پرزیدنتی با استوار گردیدن ساخت کنستیتوسیونی جامعه دموکراتیک و حقوق بنیاد دنیوی و یگانه جاری نمودن ترتیبات جمعیتی و پوره جاری نمودن قانونیت در کشور را چگونه افاده کردن ممکن است؟ بله، وقتی که ما میگیم که تمام پیشروی ما از قبول کنستیتوسیای جمهوری تاجیکستان آغاز می‌یابد و خوشبختانه ساختار کنستیتوسیونی حتما در همین قانون اساسی یعنی در کنستیتوسیا درج یافته است و اون درجی که ما در کنستیتوسیا کردیم که ما در آینده دولت دموکراتیک حقوق بنیاد یگانه و دنیوی میسازیم و در برابر این در کنستیتوسیا درج یافته است که شکل اداره کنی جمهوری تاجیکستان شکل اداره کنی جمهوری پرزیدنتی است. این معنی اون رو دارد که این ارزش عالی که در ما پیشکش کردیم اون همه روزه باید تطبیق خود رو یابد. نگفته نماند که ساختار کنستیتوسیونی خود از خود مستحکم نمی شود و اون باید که با عزم اراده کوشش سرور دولت
президенти ҷумҳурии тоҷикистон ва дар баробари ин мутамарказ гардондани ҳокимияти иҷроия дар тамоми сатҳи идоракунӣ ба он оварда мерасонанд ки дар тоҷикистон қонуният бояд ки ҳамавақт амалӣ карда шавад. принсипи қонуният ва инчунин принсипи ҷорӣ намудани тартиботи ягонаи ҳуқуқӣ аз он бармеояд ки идоракунии давлатӣ чӣ гуна сурат мегирад. аз рӯзҳои аввали таъин шудан ба мансаби президентӣ муҳтарам эмомалӣ раҳмон тибқи конститутсия савганд ёд карданд ва дар савганди худ ки он аз нигоҳи назари таърихи 16 ноябри соли 1994 шуда буд, қасам ёд карданд ки он кас дар он чизе ки дар конститутсия навишта ҷод шудааст, он мақсадҳое ки мо дар назди худ гузоштем, ман баробари ҳар як шаҳрванди ҷумҳурии тоҷикистон кӯшиш мекунам ки он ба пуррагӣ дар амал татбиқ карда шавад. ва қайд кардам ба маврид аст ки маҳз анами рӯзи савганд ёд кардани президенти ҷумҳурии тоҷикистон 16 ноябри соли 94 асоси он шуд ки дар 2016 маҷлиси намояндагони маҷлиси олии ҷумҳурии тоҷикистон ҳамчин рӯзи таъсиси мансаби президентиро барои таҷлил пешниҳод кард ва он ҷорӣ намудани қонуният, тартиботи ҳуқуқӣ ки ҳамаш равона кардаш ба сохтори ягонаи конститутсионии ҷумҳурии тоҷикистон, ин бевосита аз талаботҳои қонунҳои амалкунандаи ҷумҳурии тоҷикистон бармеояд. дар ин солҳои зиёди гузашта бисёр қонунҳоро мо қабул кардем дар ҷумҳурии тоҷикистон ки ҳамаи он ба чӣ равона кардаш? ба мустаҳкам гардондани сохтори конститутсионии ҷумҳурии тоҷикистон, ба ҷорӣ намудан ва пурзор намудани тартиботи ҳуқуқӣ дар ҷамъият. ва ногуфта намонад ки яке аз мисолҳои охираш ки барое ки дар ҷамъият тартиботи ҳуқуқӣ ва ягона ҷорӣ карда шавад, зарурияти баланд бардоштани маърифати ҳуқуқӣ пешниҳод карда шуд. анами соли 2024 эълон намудани соли маърифати ҳуқуқӣ боз як имконияти нав медиҳад ки ҳар як шаҳрванди ҷумҳурии тоҷикистон, ҳар як инсоне ки дар ҷумҳурии тоҷикистон зиндагӣ ба сар мебарад, умр ба сар мебарад, бояд саҳмгузор бошад дар мустаҳкам гардони сохтори конститутсионӣ, ҷорӣ намудани тартиботи ҳуқуқӣ дар ҷамъият, ки ин аз нуқтаи назари конститутсия на фақат вазифаи муқаддаси президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон аст, инчунин вазифаи муқаддаси ҳар як шаҳрванди ҷумҳурии тоҷикистон аст ки он бояд амалӣ карда шавад. саломат бошед. оё мо хулоса карда метавонем ки шакли идоракунии президентӣ ба мисли дигар арзишҳои конститутсионӣ дар қонуни асосии кишвар тағйирнопазир мемонад? агар ки мо қайд кардем ки дар моддаи як худаш муайян кардааст ки қисми дуюми моддаи якуми конститутсия муқаррар кардааст ки шакли идоракунии президентӣ дар тоҷикистон ҷорӣ аст, муайян карда шуд ва дар баробари ин он арзишҳои миллие ки дар боби якуми конститутсия пешбинӣ карда шудааст, ҳамаш дар моддаи 100 конститутсия таъқиб карда шудааст ки онҳо тағйирнопазиранд. барои чӣ тағйирнопазиранд? барои он ки ин як иродаи мустаҳками халқ аст ки ба тариқи райпурсии умуми халқӣ қабул карда шуд ва маҳз фақат халқ метавонад ки онро боз асари нав дигар кунад. диққат дода бошед, агар дар бисёр давлатҳои кишварҳои гуногун иваз кардани конститутсия ворид тағйироти иловаи онҳо бисёртар дар он ҷое ки идоракунии парламентӣ ҷой дорад, онҳо худашон мекунанд. таърихи тоҷикистон ин чиз буд ва маҳз ҷаноби оли муҳтарам эмомалӣ раҳмон дар баромади худашон дар рӯзи 30-солагии ҷашни қабули конститутсияи ҷумҳурии тоҷикистон хотиррасон кардан ин масъаларо ва анаминро ҳамашро ба назар гирифта мо гуфта метавонем ки он то он даврае ки дар қонуни асосӣ дар конститутсия дар баробари арзишҳои миллии ҷумҳурии тоҷикистон шакли идоракунии президентӣ ҳамчун муқаддасот пешбинӣ карда шудааст, он бояд тағйирнопазир бошад то он даврае ки халқ худаш онро ба тариқи райпурсии умуми халқӣ боз тағйир надиҳад. хушбахтона он се маротибае ки ба конститутсия мо тағйиротро ворид пешкаш кардем, қабул кардем, дар овоздиҳи ҳар яке мо иштирок кардем, ин гуна масъалагузорӣ ҷой надошт ки ин аз он шаҳодат медиҳад ки таърих гувоҳи он аст ки интихоби шакли идоракунии президентӣ дар ҷумҳурии тоҷикистон ин босамар дар ҳаёт татбиқ шуда истодааст.
саломат бошед. бинандагони арҷманд, ин буд барномаи инсон ва ҳуқуқ ки вобаста ба рӯзи президенти ҷумҳурии Тоҷикистон мо суҳбат доштем бо Субҳиддин Баҳриддинзода, номзади илмҳои ҳуқуқшиносӣ. манзури шумо гардондем. барои даъвати моро пазируфтан ба суҳбати бисёр пурмуҳтаво ба шумо изҳори ташаккур мекунам. ташаккур. саломат бошед. то барномаҳои минбаъда муваффақу сарбаланд бимонед.